اے سئیں خصوصاً فرمائش ملک برادری، ٹھیکیدار ملک اشفاق، ملک شیرو دندر صاحب، ملک جاوید دندر صاحب، ملک شعیب دندر صاحب، ملک انصر دندر صاحب اور ملک بلال شاہجمال توں، ملک شہزاد عرف ملک نیاز گشکوری صاحب، خصوصاً ملک ایان بلڈر توں ملک طارق صاحب، ایان شازم، کنٹریکٹر ملک عارف دندر صاحب ٹھیکیدار، انہاں دی فرمائش ہے کہ چند ݙوہڑے تے ہک گیت دا مصرع ہے۔ کیڑھی خامی ہئی میݙے پیار دے وچ، کیوں سڄݨ کنارا کیتئی؟ میکوں چھوڑ کے میݙے دشمناں دا سنگ یار پیارا کیتئی۔ میݙے نال لڑائیاں کیتیاں نی، کہیں بشر اشارہ کیتئی۔ بھلی ودی ہئی عادت پیوݨ دی، مجبور دوبارہ کیتئی۔ اڄاں ہکڑا زخم اڄاں تازہ، اتوں ٻیا زخم ولا تھی ڳئے۔ ہے موت دا ماتم گھر میݙے، ہے دھاڑ ادھاڑ کیا تھی ڳئے۔ کوئی ایجھا جرم قصور تھئے، میݙے نال ناراض خدا تھی ڳئے۔ میکوں لڳدے صابر میں کولوں